ده انا ايش رايح فعلا. تسلم عليه بس ما هو ما مدش ايده. السلام عليكم ورحمة الله وبركاته، معكم عبد الرحمن من قناة نيو كومنتر جيم. يا ريت إذا عجبكم المقطع تعطينا أحلى لايك، وإذا ما كنت مشترك في القناة تشترك فيها وتعطيني رأيك فيها وتشغل جرس الإشعار، وإذا حابب تدعم القناة ماديا هي رابط البي بال تبعي، ومشكورين كلكم. يلا نبلش. I hate those things. Don't you have worse things to worry about in here? Just be careful. You'll be all right. Just lay down and rest for a while. Yeah, thanks. Hey, I'm Leo. Vincent. Listen, thanks. Don't mention it. I mean it, man. What's your beef with that guy anyway? Let's just say it's a long story. But don't worry about him. He's out of the picture now. Could you do me a favor? Like what? There's something I need. What's that exactly? Nothing, man. It's simple. I just need you to watch my back while I get it, that's all. Sorry, not interested. You know what? Fuck it. I'll do it myself. Wait. What? You can't just walk out of here. Of course I can. We're gonna both end up in the hole. Well, I don't have a choice. All right. I'll help you. Just don't get caught. Okay. Keep your eyes sharp. Yeah. هلا يا شباب، رجعنا انا وموزو. ان شاء الله نكمل تختيم لعبة اي واي اوت. هلا موزو. لين هاو ار يو؟ الله تمام، هاو ار يو معلمي؟ والله ممتاز. اياد بده يروح ياخذ من هناك المفك، فانا بدي احاول اساعده انما يلقطوناش الشرطة، فخلص هي بلشنا نتعاون مع بعض. فيلا موزو اطلع، ما بعرف شو بدك تسوي، انت خذ قراراتك. دي اشوف انا عندي اكس. اوكي انا نجيب الممرضة. هات طبعا نكبر. انت راح تكون الملهي. بلهي اطفال. اوكي من انا اللهي هم لا معلم. اجت هيها راح يكون بالعلم هالمرة احنا مش جنب بعض، فالصوت هلا احسن بكتير ان شاء الله. اوكي الو، اطلع اطلع يلا اشرد بالفلسطيني يعني دهرب. Can I have some water when I can when can I leave؟ بدنا ناخذ امتى نطلع؟ اوكي do you know when I'm getting out of here؟ اوكي is that why you called me over؟ yeah sorry but I'm a bit bored here you know I don't know. It's not up to me, but I'm sure it won't be too long. Okay. هاي موزو مظبط وضعه، ماشي بسرعة. اوكي انا سألت امتى راح اطلع من هون، الرجل مش راح يكون يعني اشي طويل. اوكي. اتمنى انها ما تجينيش بس هلا. استنى شوي. Sorry, I'm just getting restless here. That's understood. اوكي دعم النك. اوكي اطلع اطلع. اطلع. حلوة. خذها يلا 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 ممتاز ممتاز. اوه عوش وشك يلا وطكان. السرقة بدها خبرة لو سمحت. للأسف. أو مش تفكروني حرامي أنا. Anything else؟ أنا عايز جبنة. I am in pain. I'm really hungry. أنا جعان. I'm really hungry. Yeah. Could you get me some water, again. Please? Baba Nam. You were just served. Okay. Okay, that's why
اوه خلص بدناش ناخد قرارات ولا ايش. احنا ما هي له ساعة نايم هون ما حدا شايفه صح؟ بالضبط عشان هيك الوقت مزبوط. اوكي رجعنا على الزنزانات. بسطونا ايه؟ هي اخذ هذا مش مفك هذا هذا بسموه زميل او اشي. اوكي طب ليش تأتيته من الشباك؟ يكون مفك عالي مش زميلي معني. هات نشوفه هلا بنشوفه عشان التفتيش عشان هيك. رح يفتشونا. هذا تم هذا مقص مش مقص زميل خشب هذا بنستخدمه احنا. صحيح. اوكي هاي هذا حرام حزين برا بكتب رسائل. تفكر لو سمحت. لا انا تخطيط حابب ازعجك مش عارف ليش. انت اصلا شغال معي اسكت تحديدي. So what's your plan? ايش خطتك؟ Excuse me. I know what you're up to. I don't know what you're talking about. بل انا بعرف بفكر. تعرفش؟ هلا بنشوف. Look, I appreciate what you did back there, but you need to back off. انا بقول له قدرت ايش عملت معي هناك بس ابعد عني. What? I'm sure you have good reasons to bust out of here, but I need to get out of here too. Yeah? Not my problem. Just offering my help here. Hey, you know what? I don't need your help. I can handle myself. Yeah? Like you did in the infirmary back there? Oh. You trying to be funny? حمله جميلة يعني. No, I'm not. Listen, I'm pretty much in on this. Just trying to make you understand that you could really use my help. Okay, decide. Like I said, I can handle myself. طب ليش مصر استاذ؟ What about Harvey then? Oh, who's Harvey? مين هارفي؟ مرتين سمعنا الاسم هذا. ممكن هذا هو اللي. What do you know about Harvey? Who you been talking to? The walls are. معقول الزلمة الضخم؟ Am I supposed to believe that? Let's just say that you and me have something in common. We both want him dead. ليش بدهم اياه مقتول نعرفه؟ في شيء شيء متشابه. هو رئيس العصابة. يمكن هذا اللي جوا. ناصح. Maybe not. ترى. But Harvey killed someone very close to me. With or without you. قتل واحد قريب عليه. Going after him. But I'm pretty damn sure our chances would be a lot better if we worked together, and you know that. اوكي صراحة ممكن اذا بشتغل مع بعض يعني اكيد انه حكى له اذا معك او لا راح استمر في الشغلة بس معك يعني اذا اشتغلت معك الفرصة بتكون للنجاح اكثر فكده مزبوط يعني يلا بنشتغل مع موزو مع انه راح يفشلنا متأكد يعني راح يلقطونا على السريع في السجن ما لهش خبرات في السجن اياد عقل مدبر رجب كل شيء تتفلسف انت حرامي هون سرقت مفكات اما مش شغل هروب من السجن هذا شغلي شغلك اوكي سرحان له 10 ساعات سرحان عبد البصير عشان كثر التفكير يس الو من معي معك محمد يا سامسونج It's my plan, and I decide what goes down. You got that? Sure. والله. Whatever. أنا استشور بدأ أشتغل بدأ أقرر أنا. I mean it, man. You fucked this up. I'll kill you myself. يعني عمل حاله إياد هو المسؤول عني. So what's your plan? You'll know soon enough. أوكي. عملتش حالي وأنا المسؤول عنك أكيد يعني. ما عطانيش خيارات. كنت أقرر بديش. أوه, I way out. البدايات هذه حلوة تبعت شركة اي اي دايما بلش عندك قصة هيك على السريع يعني بعدين بتطلع اللوجو شكرا نعرف بقى القصة لازم ندفع الدي ال سي لا فيش دي ال سي رح نلعبها كاملة ان شاء الله على القناة انا جايبها كاملة ما فيها دي ال سي انا عارف بس تعرف وسط الدي ال سي مع اي مع اي اي معروف بريميوم اديشن What are you talking about? Of course I did You had an idea, I'll give you that I got you out, didn't I? What do you mean you got me out? We got out together. Yeah, sure. But if it wasn't for me, you'd still be in there.
Don't forget I saved your ass. Twice. مضبوط. I don't know about that saving my ass part, but I'll give you this. مضبوط خويا. It did help out. أول مرة مع الضريب وثاني مرة عند شو اسمه الممرضة. Benson. A little bit. مضبوط. Right. فقاعدين بيحكوا انه شو اسمه شكله هذا بعد ما هربنا من السجن حسب يعني الكلام لانه بقول له انا حميتك مرتين وهذاك بقول له يعني انت كان عندك خطه بقول له اكيد يعني وبقول له كان في خطه بقول له اكيد في خطه احنا لسه ما عرفناش يعني هذا شكله الحكي بعد ما نطلع من السجن وخلينا نكمل نشوف شو بصير معنا طبعا يا شباب الحلقه الاولى راح احط لكم رابطها في الديسكربشن تحت عشان تحضروها لان نزلناها يمكن قبل شهر تاخرنا في السلسله من تاسفين يعني وهذا كان من خطي انا بسبب امتحاناتي في الجامعه مش مشكله الامتحانات والله كتير اهم مستقبل والله دائما يا شباب دراستكم اهم من الالعاب وهذه الشغلات فريد اوكي got a minute هذا اسمه فريد I'll be right back guys نسميه ابو سمره احلى هذا لقب مشهور عندنا في فلسطين I need to get up on that roof can you make it happen اوكي بدي الاقي طريق علشان اطلع فوق you know I'm good for it طيب just get me up there وظبطه بقول له طلعني فوق وانا شو اسمه بظبطك اي ظبطه اعطاه مصاري طب كيف بدي طلعه يعني بيحمله ولا شو خلينا نشوف فريد شكله واصل فريد هذا what do you want got a couple of workers here need to change the scenery sorry we're full نظبط الاسطوح يعني وهذا ظبط الشرطي خلص وصلت ندبر لنا شغل فوق عشان احنا نقدر نشغل براحتنا على الهروب يس برضه احنا يمكن هلا نقدر نعرف طرق معينه we're waiting right here hey see up there yeah we need to get up there somehow انا نطلع فوق هلا اوكي رجعنا على الشاشه المنفصله الو كيت شيزل شيزل اللي هي ممكن سي هاي اللي هون اوكي ايش ماله هذا هات نحكي معه it's my first day doing this How long have you been working up here? Way too long, man. Okay. Do we tour the entire route? How do you stay sane? Okay. نغطي كل السطوح. The entire roof. Yeah. نغطي كل السطوح يعني. It's gonna take forever. والله يا ده يا بيشتغل ممتاز. عشان تعرف بس. طب ان ممكن تسأله هاي الثانية. ترك لي ممكن تتي. هلا. اظن هلا واحد تساوي ديستراكشن حلو اوكي حسب اول فريد طيب سواب يعني تنكنف اوكي يعني انا لازم اكسرها شكل عندي سو ديستراكشن يعني في بريك بدنا نكسر المكنسه لسبب يعني اوكي ممتاز جارد انا تكنس انا ما دخلنيش دونت جست ستاند ذير جيت ا نيو وان اوكي روح جيب واحده جديده انا بنظف منيح انا نفريد نشوف واحد جديدة كمان لي I don't have all day اوكي انا ارتاح where is that thing anyway اوه ممنوع ادعس طب هات نطلع على المسجين من تحت عنديش اشطر بدي اعمل اشطر بديش اطلع هون كيف حاله عشان نطلع اكيد بدنا يعني لا الحارس اللي هناك اوكي for sure don't worry about it I'll take care of it شكلي انا بدي مساعدتك عشان نلهي الحارس هذاك اللي قدرت صعبت فيه طيب كيف بدي الهي بدي احكي مع هذا يعني معقول هات احكي مع هذا اشوف دي خليك hey man it looks like you missed a spot yeah seems like I have thank you you're welcome I haven't seen you before first time working up here اول شيء سالني انه شو صرت اقول له انه في منطقه هون مش معبيها انت سبوت يعني مش معبيها فقول له شكرا اعطيتني بقول له هلا انت انا يعني اول مره بشوفك هون لك جديد بقول له يا نوت شور اي لايك ات ولا هوب ات ذا لاست ان شاء الله اخر مره يا اتس ماي فيرست اند باي جاد اي هوب اتس ذا لاست تراست مي ايف ترايد افري جوب ان ذس جوينت اند ذس از باي فار ذا بيست وان ما ده احسن واحد ان ذا سميل ريلي ريلي وطبعا في السجون في شغل مش عارف شو عاجبه في الريحه ريحه شو اسمه سخام هذا شو عرفني شو اسمه طيب تمام هنروح للحارس هات اروح معك للحارس اي ماي برومز بروك لا طول بالك انا متخبي هون تمام هي يلا روح
طيب استقفز وين؟ تعال تعال ساعدك. كنا نطلع فوق. اوكي هي لقيت الطريق. طيب يعني انا اطلع. اوكي حكى انه لازم نطلع فوق. حلو هاي اياد ساعدني. طيب دير بالك يرجع هذا. You. What are you doing? Ooh. Nothing. What's the problem? I got you a new broom. Come here. Coming. Okay, okay. Now get back to work. Yeah, yeah. ارجع للشغل. اوه اعطي قرب علينا. طيب. هاي انت وضعك تمام هيك. كمل شغل يا ولد. هي والله فكرت لسه نطلع كمان. اوكي. هتنبلش كاس. اسمع عبيله السطوح كله اطرق على راسه يا زلمه بديش يشوفني. اوكي هيني نزلت. يا بكنس المنطقه محلها طيب ما تغيرش شيء فيها. الحارس بتطلع علي. طب اعمل له ديستراكت. اعمل له تشتيت. تعال احكي معه. ماذا تطلع؟ This uniform is making me sweat like a pig. ايش اللي معطيني اياه هون؟ اوكي هيني وصلت. اوكي هيني طلعنا. ايش سأل مطان انتبهتش؟ What? سأل انه حكى انه الجو كثير مشوب. اها حكى انه طلع علي انا لابس اليونيفورم هذا اللي كلكم طويل وشوبان. اللي جاي راتني. اها حكيت اشراك نجيب طبعا بير احنا نشرب ايش عشان نبرد. طبعا معروف الشغل ممنوع. حلو هاي شايفين يعني لازم نساعد بعض. وطبعا هنا من ترجيب لكم عشان تفهموا المصطلحات. هي مصطلحات صراحه غريبه فهيك اللعب بكون احلى. اوكي كان يو هيلب مي اوت جيف مي مينيت ايل بريك اوبن ذا لوك. صدق بالعشوائي اجت على الباب بعرفش كيف صار. عشان تسكر علي بس هي فتحت لي الباب. هي ممتاز والله عشوائي جيت على البيت. يلا bring chisel to Fred. اوكي اعطيها لفريد. خذ ابو شريك فريد لو صديقك معك. ابو سمره اسمه. والله ممتاز الصراحه المهمه حماسيه وبدها تكتيك. هي خلصناها. اوكي هاي رجعنا على الدنزنات. هاي فريد ابو سمره جايبين لنا كتب. هذا كتاب الهندسه والكيمياء. بلا هندسه كيمياء انت لسه قبل شوي مخلص امتحانات. انا بعطيك كتاب مميز عشان تقراه. كتاب مميز جدا على فكره. اوه حاطط جواته الشيزل عشان هيك مميز. حلو اوكي عن جد اوكي. هلا ليش بتطق لي؟ ايش اعمل؟ اعطيني مربع اسكيب سيل. بقول لي كيب لوك اوت. اوكي ضل خراقب. يعني انت بدك هلا يعني انا بدي احاول اي براغي وانت بدك تساعدني انه طيب اجى واحد اجى الشرطي اجى الشرطي. تمام الو استنى هات نحكي معاه. هات نساله اشياء. ديستراكت بدنا نهرب هلا. Do you have a book? عندك كتاب؟ يعني بكرة هو اليوم الزيارة. عندك كتاب؟ إيش مشكلة؟ وقف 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 وقف. يا الله هلا فهمت كيف يعني. فهمنا فيها مش مشكلة. انت تعطيني وقت اطول شوي اني اقدر اسويها بس انا كبست والله كنسل بالصدق. مش مشكلة بنتعلم من غلطتنا لازم. طيب اعمل ديستراك على السريع يعني انت بلش من هلا من هون اساله السؤال. هي اجا اوكي اكسر افتح كل شيء جهز حالك. هي بدي اعمل ديستراك. يلا على السريع. اوكي خلي من هون احكي معه. كان هاب اكسترا شيت يعني بقدر اخذ حرامات زياده. وقف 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 زي ما صار معنا. وقف مش مشكله مش راح يعطينا. اوكي انت اعمل حالك تتشمس تتشمس جوا السن زنزانه العتمه. حكى كلمه وسخه فمش راح نترجمها. طيب هات نضل نراقب. يلا اشتغل اشتغل على السريع. يلا هذاك راح وهذا محله.
راح نضلنا نراقب عشان اياد انت يعمل مهمة بكل ثلاثة. صراحة مش شايف انه هداك راح يقرب، هذا مش راح يقرب علينا، فشكله مراقبة على هذا. هيا والله بيفتح المسامير اياد. او اياد وقف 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 اياد وقف على السريع. عن جد وقف. عن جد يعني عن جد مهمة بتخوف. احنا ما عملنا شيء. احكي معه احكي معه يا زلمة. شو بدي فيه؟ بقدرش احكي معه اصلا. هات احكي معه انا عمو. تكش معي خليني اقلع. بديش انا. دخل هدول. بعدين معهم. الزلمة ساديين. مسيطرين. قدرت كل سمام. اطلع يلا. اطلع لا يعني بلش. مش راح نطلع محل. اوكي. وضعك تمام. هذاك هيو راح هناك. فيش اشي الوضع تمام ضلك كسر. هذا اجا خليه كمل. مع يعني قبل ما اسال السؤال بعد ما يعني اسال السؤال وقف بدناش نضيع وقت. نتأكد بس من هذاك ما جاش. اوكي تمام. يلا. كمل تضر لها. هات اساله سؤال. اوه خلص اياد. كنت سليب فيزيتنج داي. اوكي عرفتي. نو يو شور يا جو تو سليب. تعطيش تعطيني انت دورك هلا. دوري هلا يعني جو تو بيد ان ميت انا راح ده سلم عليه بس ما هو ما مدش ايده. صابني شال الاطفال. هات هات هات. يو حلوه. اسمع هلا انت راقب لي انا ما دخلنيش. صراحه خفت يمد ايده يسلم. حلو كيف مدد ايدك زي الشحات. بس سلم عليه انا منيح يا زلم. الوضع بخوف. لا عشان انا هلا من الشقه هاي. لا يلا نفك البراغي. لا يلا على السريع على السريع على السريع. انت قول لي امتى. اي جارد وات دو يو وونت. عليك كم اسمع لا وقف بلش. ماي باك بروكن وات دو يو وونت. انا عامل حالي اي وونت يو تو فيكس ات. بسمع نوت ماي بروبلم جو تو سليب. تمام انا سهران. سهران معك. حاضر حاضر. ام اون ماي واي جست كليرينج ماي هيد فيرست. اوكي قلب بفضل عشان الحرس ثاني. طول بالك عشان الحرس الثاني. انا بصلي قاعد. اسمع شو الطخت هذا؟ ايش مالك؟ مش راح احكي معه. انا زعلان ده دير وجهي. بديش احكي معه عشان اخسر وقت انه انا بدك لا خايف والله يرجع. والله اسمع خطوة ممتازة. والله توقعت يرجع. راقب لي. Yeah. اهجم؟ لا اهجم روح. اهجم ايش عم انت بتفكفك يعني في حركة يعني. مش مشكلة. يلا اسمع اعمل ديستراكت وطول في الرد. اوقف يحكي معي. What do you want؟ صراحة بدي اوقف خليني اخذ وقتي. What now؟ منطقة صعبة الصراحة. How much do you make an hour؟ قديش بتعمل في الساعة؟ More than you make being a prisoner. Now go to bed. أكثر ما بتجيب أنت كسجين. يا عمي قلنا حاضر. I'm tired. أجل تاني طول بالك. اسمع فهمنا كيف ما طريقه المناوبه فخليه يحكي معك ومش راح ابلش حفر. راح اختصر مش راح احكي معه لانه وقت لانه مش راح نكسب وقت كثير اصلا من نزل احكي معه. بعدين انا زعلان منه عشان هيك. I'm not bothering anyone am I just leave me be man. يا يلا ابلش يلا اهجم على اولي. يلا على السريع بلش تك تك. يلا تك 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 على السريع. شو ما اخترت الصوتية معك. راقب كل شيء راقب كل شيء. تلاش تلاش انا كسر اصابعي ولا كبس. هاي هذا الشيء تلاش. راقب الشقة الثانية في شيء؟ الشقة الثانية كلها لها كل شيء خلص عشان المناوبة مفهومة. طول معاه في الحكي. انتظرك كمل معك وكمل بلش.
اوه خلصناها خلص تمام خلص بدوش حتى نحكي فيش مجال اي يحكي خلص دار شيء اي شيء خلصت يلا اوكي خلينا نستنى للضباب لا يروحوا اوكي lights out اوكي خطتنا انه نهرب بالليل بالليل يب فينسنت انا يا فينسنت ريدي يلا جاهزين اوكي خلاص اياد راح نوقف الحلقه هون وهيك يا شباب نكون وصلنا نهايه حلقه اليوم يا ريت عجبك المقطع تعطينا احلى لايك واذا ما كنت مش في القناه تشترك فيها وتعطينا رايك فيها وتعطينا رايك في السلسله وتقيمين تقيموا لي لعب اياد هو ذا موزو صراحه انا متحمس نكمل السلسله كتير حلوه والسلام عليكم.